Navê min Rola Turtîn daye, em li bajarê Reqê ne. Wek jin hêzên YPJ'ê me cihê xwe di vir de girtiye û em pir kêfxweş in. Ji ber em dixwazin gelê xwe azad bikin û çetan ji nav gelê xwe derxînin ji ber gelê me xweş jiyan bike. Wek jin wek hêzên YPJ'ê di çeperan de cihê xwe digirin û em ser sileha xwe ne û ku derê bê xwestin jî em li wê derekê amade ne. اسمها بون عرب. نحن كبدأنا حملة تمشيط باسم انتقام لشهداء الرقة، يعني نحن بدأنا الحملة بانتقاما لشهدائنا اللي الضحايا اللي راحوا بها باستهداف الإرهابي، استهداف داعش. نحن بدأنا هالحملة هاي مشان يعني ننظف بلدنا من الدواعش، ننظف بلدنا من الإرهابيين اللي يخلقوا لبلدنا النزاعات. نحن هنا كقوات يبجة، كقوات سلاح ثقيل، عم نساند رفاقنا مشان نساعدهم بحملة التمشيط مشان ننظف بلدنا من الإرهاب، من خلايا داعش. نحن كقوات يبجة رح نمشي بالحملة، حملة التمشيط، حملة انتقام لشهدائنا الضحايا اللي راحوا. يعني ككوني أنا من المكون العربي، أتمنى كل بنت عربية يعني تكون تنضم وتجاهد لأجل وطنها، لأجل عرضها، لأجل شرفها. Navê min Şîlan Kubanî ye. Va çar roj ne bûne em hatine vê temşîtê. Ji bo wek hêza jin em cihê xwe vir digirin. Ji bo em gelê xwe biparêzin, welatê xwe biparêzin. Heta dawiyê jî çi me bixwestin em heta dawiyê jî em ser vî tiştî bisekinin.